تقریر و مدتے بی ما کنگیں، زمانگے بی مدام گپ ایں۔ ورنایانی جذبات، یک زمانگے ما وت انچو ورنا بیتگیں، بروت انگا نہ سبزتگاں، ہما زمانگا چہ جہد شروع کتا۔ ہمے جذبہ بیتگاں، ہمے ورنایانگیں، بلے ما ورنایاں یک چیزے گوشاں، ہر وہدا سوچ و بچارے ٹائما، سوچ و بچارے ٹائما چو برفا بہ بیتاں، عمل ٹائما آسا بہ بیتاں، عمل ٹائما آس بہ بیتاں۔ سوچ و بچارے ٹائما بے آس مہ بیتاں، بے جذباتی مہ بیتاں۔ او جد و جہدا، اے جد و جہد، اے جہد کہ ایشی بنیاد یک ورنایا ایر کتا، سانڈیں ورنایا، بلوچستان ءِ یک عظیمیں بچیا، ہلارزادگیں بچیا، مولانا ہدایت الرحمان۔ اے بنیاد کہ جہد ءِ ایر کتگی، اے جہد صرف جذبات ءِ نام نہیں۔ آ جہدا، آ تپنگ کہ آئی پشتا عقل مہ بی، گڑا دزی کن، قتل کن، جرم کن۔ ہر چیزے پشتا عقل، ہوش ءِ درستاں چہ زیادہ ضرورت ہے۔ اے ہمے ڈولا مزاحمتی جدوجہدے، ہمے ڈولا شعوری جدوجہدے بی۔ آ تیوگیں اے شمارا ورنایاں کہ یکجاہ کتگی، ما ورنا ادا یکجاہ نہ کتگاں کہ ما آیاں بکشارینیں۔ ما گوشیں ظلم ءَ بکشاں۔ تو زندگ بئے جنگ کت کنے، تو زندگ بئے جہد کت کنے۔ ظالمیں قوت، جابریں قوت ہمے لوٹگایاں کہ بلوچ ہما کارا بکن، آئی ءَ چی بی بلوچ بچ شہادت ءَ؟ بلوچانی بچ بیگواہ ایں، آئی ءَ پرواہ ایں؟ آئی ءَ پرواہ ایں، پرواہ نے۔ آ تئی مڈی ءِ پلوکیں، آ ترا غلام داری، آ درست کن، بلے مئے وتی وش نیات۔ ہمے کہ ہر روز دو چاپیاں دست پاد ہنی انت، درستاں چہ بدتریں شیطان ہمیشہ منافق کہ مئے بلوچ رنگا ایں۔ پروپیگنڈا، ایشانی حالت ہمیشہ من ایشانی پروپیگنڈا۔ مردے یاد کہ ہما بلوچ یا قصہ کنو شی عجم پیماز نا۔ ایران ہما بندر عجم ہستا، روزگاری نیستا۔ گڑے پیماز گونی گے کہ ما بائی کنا۔ کسا با نہ زو، دگہ دکان باز اتاں، ہر کسی ہمائی دکانے گراکا۔ بیگاہ بیت ورگے لگ گئے۔ یکی جست کو تو پیماز ورگے، گوشی پول دادم۔ پیماز ورگے پول دادم۔ آئی ءَ زر داتا پیماز وارتا، اے و زر دئیگ بیگا ایں پلیتیں مگس کہ تو پروپیگنڈا بکن۔ زکینے مولانا ہدایت الرحمان دا اسپیچ بیتا۔ اسپیچ ءِ تہا آئی ءَ گوشتہ، ما واجہ واڈیلہ ءِ عزت کناں، مئے کماشیں، مئے قائدیں، ہما آئیں اگد و تحریک ءِ دریگ اشاں پچ کتگاں، سروکایاں پروپیگنڈا ءَ پو، ہر پروپیگنڈا ءَ چہ کستیں، ما شمارا ہما روچی گوشتہ کستیں، حیال بکنے تولگ و روبایاں اے جہد ءِ بنیاد ءِ ایر کنوک۔ ہما وہدی کہ ادا درست ہمے منافق، ادا بلوچ ءِ ہون رتکا، ادا بلوچ بے عزت کنگ بیتگاں، ادا بلوچ سبک کنگ بیتگاں، ترس ءِ بازار گرم کنگ بیتا، ہر لوگ ءِ دائما ملکموت اوشتاتا بیتا۔ ہمے ترس و بیم ءِ توکا اگاں یک مردمے درتکا، جہد ءِ چراگی روک کتا مولانا ہدایت الرحمان ءَ۔ لٹ ءَ پہ برات ءَ ور، گپ ءَ و ہدائی بجن۔ اے جہد ءِ بنیاد ایر کنوک، حق دو تحریک ءِ بنیاداں ایر کنوک مولانا ہدایت الرحمان ءَ۔ ما درو آئی ءِ سپاہی، ما درو حسین واڈیلہ سمیت درو آئی ءِ سپاہی۔ آ مرد ءَ بلوچی چکے، آئی ءَ ہر وہد ءَ کماشانی مسترین ءَ ہمے ڈول ءَ عزت کتا کہ بلوچی دود ربیدگاں، وتی ہمسریں براتانی ہمے ڈول ءَ عزتی کتا کہ بلوچی دود ربیدگاں، وتی کستریناں گوں ہمے ڈول ءَ۔ شما کہ بلوچی دود ربیدگ آ درو کتگاں، شما پرچا گپ؟ اور دومی گپ اش، حق دو تحریک وتی فیصلہ وت کاں۔ ترا ہمے واسطہ تورگیں۔ شمے کرا 50، 50 سالا ہمے یکیں سرگیں سجیں بلوچستان تباہی کتا۔ 20 سیشن، ہمے صدریں 20 سیشن، ہمے صدریں 20 سیشن، ہمے صدریں۔ اے جمہوریت ہے؟ اے ڈیموکریسی ہے؟ اے مردا کہ واجہ مولانا ہدایت الرحمان دستبردار بیتا حق دو تحریکا چہ، حق دو تحریک قائد ہمشیں، حق دو تحریک بنیاد ہمائی ایر کتا، او مئے درستانی لیڈریں۔ شمارا شمبوئے ہشکیں جپا، گڈی ما شمبوئے دپا۔ شمئے ذمہ داری ہمیشیں۔ شمارا پو ہمے جواب ہیں۔ ما مخلوق اشے رندیں۔ اے جہدے۔ شمے کرا ہر کسا ہلاہوشیں۔ پرچا اودا کمائی و تجارت واسطہ اودا زیرگ بیگیں، ادا مزاحمت بیگیں، ادا مزاحمت بیدیں، ادا کستیں ہلو ہالو نہیں، ادا بوگ بو سندگے۔ اے جہدے، جدوجہدے۔ او جہدے من روچے کستیں 6 گھنٹہ دات نہ کناں، آ 2 گھنٹہ وپسی کستیں 22 گھنٹہ داں، آ کستیں شمے اچیں جہدکارے پیش دارے وتی تا۔ یک جہدکارے پیش دارے، انصاف بہ بی۔ اے انصاف ہیں۔ ہمے گپ تورگینے کہ غریبی چکے آیا چطور مئے اے دزی ءِ سیاسی محل پروشتاں۔ چہ پیما مئے دبوکا دیر کتاں۔ دبوکا شمئے ہمے واسطہ دیر کتگنتی۔ آئی ءَ وتی قوم ءِ سرا اعتماد بیتا، آئی ءَ وتی راج ءِ سرا اعتبار بیتا، آئی ءَ وتی مخلوق ءِ سرا اعتبار بیتا۔ شما بوٹ چتتا، شمارا بوٹ والائیں سرا اعتبار بیتا۔ آئی ءَ وتی قوم ءِ سرا اعتبار بیتا۔ او قوم ءَ آئی ءَ عزت داتا، آئی ءَ راج ءَ عزت داتا۔ ادا چو شمے وڑا نہ قیادت جنگیں، نہ عہدہانی جنگیں، اشیا بے حال بکنے۔ ادا یک جہدے بیگیں۔ ادا درستیں ورنا یک جاگہ تفاقاں۔ تو ما وتی بیماریانی ادا میارے۔ اے وبایا ادا میارے و ادا آتک بھی نہ کن۔ بجے درستاں ویکسینیشن کتا نا۔ ٹوکا جتا ہمے بیماری ہلاسی، ہمے نہ منافقت پیداگیری، اے آئی مبارک با شمارا۔ اے ٹھیکیداری مبارک شمارا با۔ ادا وطن دوستی جہد بیگیں، ادا قوم دوستی جہد بیگیں، ادا راج حقاں پو جہد بیگیں۔ او اے تحریک سربراہ، اے تحریک قائد مولانا ہدایت الرحمان مدروائی رندے۔ بس ایں، ما اے جہد دیتا، ما پارٹی جوڑ بیگا دیتگاں، ما پارٹی پرشگا دیتگاں، ما بلوچ امید توکا دیتا، ما بلوچ مایوسی دیتا، ما بلوچ چہ بلوچا پدا چی دیتا، بلوچا اوں درستیں چیز دیتگاں، دو تل و دو پوستی بلوچا دیتا، لگوری بلوچا دیتا۔ جہد و حق دو تحریک فرقا بچار۔ شما درستیں زردار، بلوچستان ءِ درستیں سرمایہ دار، بلوچستان ءِ درستیں دز، بلوچستان ءِ درستیں نواب، بلوچستان ءِ درستیں سردار ہور بیتا، شما پارٹی اڈ کتا، مرچی 40 سالیں، 50 سالیں شما مسلط، شما چے کتا؟ 1.5 سال ءِ توکا اے غریب چکا پوریں بلوچستان ءِ توکا پوریں قوم ءَ را شعور داتا، پوریں دنیا ءَ پیش کتا داتا کہ صاحب بلوچ ءَ گوں کجام ظلم و جبر بیگیں۔ تو کائے صاحب بلا انقلابیت دوشی و انچو دو چاپی بیتا، انچو دو چاپی بیتا، بازا جست کتا زن سیریں چنہ۔ تی ناکوزتکے سیریں اناں، تریزتکے سیریں اناں۔ شریں گوارزتکے سیریں اناں، ناکوے سیریں اناں۔ او حیران بیتے ناچایاں پرچا؟ سیرے و نہیں۔ دو چاپیاں۔ اگاں شما ہمے واسطہ دو چاپی کنگے کہ حق دو تحریک توکا ما نفاق پیدا کنیں، ما گوشاں کسے آ روچی مئے جند بے ایمان بیت۔ ما ہر وہدا بلوچستان ءِ سبزی لوٹتا، ما ہر وہدا بلوچستان ءِ آبادی لوٹتا، ما ہر وہدا بلوچ راج ءِ آبادی لوٹتا، ما ہر وہدا بلوچ ءِ حقانی کستیں جہد لوٹتا کہ بلوچ ءَ حق برساں۔ آ روچی کہ مئے ایمان ءِ توکا اے آت کہ من حسین واڈیلا پہ وتی ذاتی مفادا، پہ ذاتی قیادتا وتی مزن کنگا پہ جہدا، گڑا آ روچی منا لعنت بہ بی، من پہ پش مہ کپاں۔ اے نفاقا، اے بیماری کہ شمے تہیں، اے بیماری خلاف جنگ بیگیں۔ اے بیماری انشاءاللہ حق دو تحریک کارکنیں توکا نئے۔ حق دو تحریک کرا عہدیاں ہچ اہمیت نہیں۔ حق دو تحریک کرا کرسیاں ہچ اہمیت نہیں۔ اگاں شما انچو سیٹ کشتے، منی خیالا انگا کونسلر، چار پنچ کونسلر سر پرشتگا یک دگراں گوں، من چیئرمین باں، من چیئرمین باں۔ اے بیماری شمے کریں۔ ادا چشیں بیماری نے، ادا چشیں مرض نے، ادا اشیں قوم ءِ عزت ءِ جنگیں، ننگ ءِ جنگیں، ناموس ءِ جنگیں۔ اے درس مولانا ہدایت الرحمان ءَ داتا۔ و ما شمارا پیسرا گوشتا، مرداں، اے تحریک اگاں ناکام بی، جبر و ظلم شمارا گوں پیسرا بیتا، بلے گڑا براہنگیں شکلیا بی، براہنگیں شکلیا، براہنگیں شکلیا بی۔ ایشاں چہ توقع مدار، اے پارٹیاں چہ۔ اشتر بارہ با واجہ جی جی کن۔ اے مرد شمے امانتیں، شمے میاریں، شمے باہوٹیں بلوچانی۔ ہرچے کہ بلوچی آیانی باہوٹیں۔ مرچی جرات، مرچی جراتیں، مرچی تحریک ءَ شعور انچو پیدا کتا، 15 روچیں پرومے سانڈیں بچ نشتگاں، احتجاج ءَ ما سلام کناں۔ ما سلام کناں پرومے بچاں۔ پنجگور ءَ انقلاب اتکا، مشورہ دوشی گو، ما سبز آپا چہ بگر تانکہ اورماڑا، تانکہ جیونی ءَ، اے پولیٹیکل پولرائزیشن، سیاسی زلزلہ ءَ گوں ترا گپتا و دیمترا بلوچستان ءَ سجہین ءَ روت۔ ہمے برداشت نہ بیگیں۔ ہمے باید اشیں، باید اشیں بحیثیت سیاسی روایت، سیاسی کلچر، سیاسی دود ربیدگ ءَ پابند اتاں کہ واجہ ادا مولانا ءَ کہ تحریک شروع کتا، دو تحریک ناما، اے سجیں مخلوق یک جاگہ کتا، ما ہم بیائیں، ہمے جوگا وترا ببندیں کہ مولانا مئے درد یکیں۔ مولانا ہر وہدا گوشتگاں، واجہ شما اگاں گوما نہ ئے کہ من نہ کشتہ ہلار نہ کنے، شما بکنتی، من شمے رندا کایاں، وتوں کت نہ کناں، وتوں نہ کناں، وت نہ کناں، ہمے واسطہ کہ پانداں، پونساداں۔ دگرا پاند کتگاں، پونساد کتگاں، آ جست کناں۔ آیانی کسے گپ ءِ سرا، آیانی جستا بغیر ہچ کت نہ کناں۔ باقی تحریک فیصلہ، تحریک جند کن اور شمے پارٹیانی توکا جمہوریت جند نے، ڈیموکریسی جند نے۔ کارکن منی گپا اشکنگا، کارکن وتی حالتا بیا پارٹیا زانا۔ آ پارٹی توکا اشیں سیاسی کارکن حمال و مزدورے، سیاسی کارکن فیصلہ کن، آیانی فیصلہ یک ٹھیکیدارے وتی بوٹا گو لگت جا آؤٹ بی۔ آ فیصلہ بہ نے۔ ادا ہر کارکن وت فیصلہ کن۔ ادا ہر کارکن جست کنگ بی، کارکن اجتماعی طورا فیصلہ کنن۔ یک یکا جست کنگ با۔ اے مردا، اے لیڈرا شاباس ایں۔ کجا بی گوشتی یک کارکن یا کسانی اختلاف یا آ کجا بی بی بی۔ صوبہ واجہ مولانا گوشی ما دفتر کایاں، ما انتظار ایں۔ کجیں واجہ؟ واجہ پلانا جاگہ شتا، رندا چیا شتا؟ شتا کارکنی ءِ کرا، ایشی ءَ را گوشن سیاست، ایشی ءَ را گوشن لیڈر۔ کجا مخلوق ءَ یک دردے بی آ سر بی، تو چے گوشے؟ ما زانا گنوکیں، ما سیاست ءَ نہ زانیں، انچو تو زانے، ترا چہ ما واجہ گیشتر زانیں۔ ترا چہ ما کم سے کم ہمے کہ مئے بیجیگاں، اشاں بگو ما ہمینچو زانیں، شما زانے۔ سیاست زانے، تئی لیڈرشپ زان۔ بلے ما آ ایمانداری، آ خلوص، آ کمٹمنٹ وتی راج و وطن ءَ گوں شمے توکا نئیتا، مولانا ہدایت الرحمان توکا بیت۔ آئی غرض نے، آئی غرض ہمے جہد ایں۔ او مرچی ما گیشتر گپ نہ کناں، ما صرف ہمے واسطہ اتکاں، مئے قائد کہ گوں شمارا گپ جاں، حق دو تحریک ءِ قائد مولانا ہدایت الرحمان کہ گوں شمارا گپ جاں۔ منت وار۔